بلوچستان ءِ نگراں سروزیر میر علی مردان ڈومکی ءِ نگراں سروزیر ءِ بستار ءَ منظوری دیگ بوتگ۔ گورنر بلوچستان ملک عبدالولی کاکڑ ءَ اسپیکر ءِ نیمگ ءَ دیم داتگیں سمری ءِ سرا دستخط کتگ۔ اسپیکر ءَ گورنر سہی ءُ سرپدی کتگ۔ پارلیمانی کمیٹی ءَ گوں اکثریت ءَ علی مردان ڈومکی ءِ نام ءِ سرا تپاک کتگ۔ ڈائریکٹر جنرل گوادر ڈیولپمنٹ اتھارٹی مجیب الرحمان کمبرانی ءَ گوادر بلڈرز اینڈ ڈیولپر ایسوسی ایشن ءِ چار ءُ تپاسی دیوان ءِ سروکی کتگ۔ دیوان ءَ جی بی ڈی اے ءِ صدر احمد اقبال بلوچ ءُ اے دگہ ساڑی بوتگ انت۔ دیوان ءَ گوادر ءِ دیمروئی، جتائیں ہاؤسنگ ءُ کمرشل سوسائٹیز ءِ دیمروئی ءِ کارانی چار ءُ تپاس کنگ بوتگ۔ ڈیرہ مراد جمالی ءَ لین ءِ تارانی لوگ ءِ سرا کپگ ءَ چہ پنچ مردم کرنٹ لگگ ءِ سبب ءَ بیران۔ ایس ایچ او سٹی سکندر عمرانی ءِ ردا دمگ شرکی ءَ ٹرانسفارمر سچگ ءَ چہ لین ءِ تار لوگ ءَ کپتگ انت۔ ایس ایچ او سٹی سکندر عمرانی ءِ گوشگ انت کہ لین ءِ تار لوگ ءَ کپگ ءَ گوں کرنٹ ءِ ویل بوتگ ءُ پنچ مردم بیران بوتگ۔ وڈھ ءَ پریکانی تیرگواری ءُ گولہ باری ءَ چہ یک مردمے بیران ءُ زالبولے ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا فریقانی نیام ءَ وقفہ وقفہ ایں تیرگواری ءُ بلائیں سلاہانی کارمرز کنگ بوگ ءَ انت۔ تیرگواری ءِ سبب ءَ یک دگہ مردم تیر ءِ نشانگ جوڑ بوتگ ءُ بیران بوتگ۔ نیشنل پارٹی ءِ رہشون میر دوران کھوسہ ءِ سرا ارش کنگ بوتگ۔ اے ارش ءَ یک مردمے ٹپی بوتگ۔ ہالانی ردا کوئٹہ ءَ نیشنل پارٹی ءِ مرکزی رہشون میر دوران خان کھوسہ ءِ سرا ارش کنگ بوتگ۔ سلاہ بندیں مردماں آئی ءِ گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ کلات ءَ فورسز ءِ قافلہ ءِ نزیک ءَ تراکی بوتگ، ہچ جانی تاوان نہ بوتگ۔ بنشون ءِ ردا بلوچستان ءِ ضلع کلات ءَ نیشنل ہائی وے مہلبی ءِ کش ءَ ناشناسیں مردماں فورسز ءِ قافلہ ءِ سرا بمب حملہ کتگ۔ پیسریگیں مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گچین کاری وہد ءِ سرا باں، نواز شریف منی سروک انت، من آئی ءِ کارندہاں، ملک ءِ مزن وزیر نواز شریف بیت۔ منی درستاں مستریں سوبمندی ہمے بوتگ کہ من ملک ڈیفالٹ بوگ ءَ چہ رکینتگ۔ نیب ترامیم ءِ ہلاپ ءَ پی ٹی I ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ اگاں نیب ترامیم کیس ءِ سرا فیصلہ دات کت نہ کنت، گڑا اے منی واستہ شرمندگی ءِ گپے۔ خضدار ءِ دمگ آڑنجی ءِ جتائیں دمگاں ہور ءَ پد دل ءُ لاپ ءِ نادراہی ءِ سبب ءَ گیشتریں دمگ اثرمند۔ دمگ ءِ پدمنتگ بوگ ءُ جان سلامتی آسراتی نہ بوگ ءِ سبب ءَ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ سبب ءَ یک زالبولے ہم بیران بوتگ۔ اے دمگ ءَ پیسرا ہم لاپ ءُ دل ءِ نادراہی ءِ سبب ءَ بازیں چک اثرمند کتگ۔ واشک ءِ دمگ کلی کوہ ءِ بن ءِ پرائمری اسکول ءَ چہ درستیں بنکی آسراتی زبہر انت۔ اسکول ءَ دو ٹیچرز تعینات ءَ، بلے ایشی ءَ ابید اسکول سھب ءِ ساعت ءَ 9 ءَ پچ بیت ءُ پدا 10 ءَ پچ بیت۔ اوستہ محمد نادراہ کارگس دمگ ءِ مردمانی واستہ عذابے جوڑ بوتگ۔ ہمک روچ نیٹ ورک نہ بوگ ءُ دگہ جیڑہانی سبب ءَ کارگس کلاکانی کلاک بند انت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک روچ ءِ سرا اوشتاں ءُ ودار کناں ءُ پدا دلپروش باں ءُ رواں۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا مستونگ ءَ ہم تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد گران نہادی گیش بوتگ۔ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ نیزگاریں مردم ءُ پوریاگر طبقہ گران نہادی ءَ گیش تکانسر کتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک 15 روچ ءِ سرا تیل ءِ نہاد ءِ گیش بوگ ءَ پد گران نہادی ہم گیش بوان انت۔ جیکب آباد ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال روچ پہ روچ گیش بوان انت۔ تیل ءِ نہاد ءِ گیش بوگ ءَ پد گران نہادی پدا گیش بوتگ۔ نگراں سرکار ءَ تیل ءِ نہاد ءَ 1 لیٹر ءِ سرا 20 کلدار گیشی کتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ سیہون شریف ءَ کشگ بوتگیں احوالکار جان محمد مہر ءِ کوش ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں جان محمد مہر ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ احوالکار ءُ سول سوسائٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کتگ۔ سکھر ءَ کشگ بوتگیں احوالکار جان محمد مہر ءِ کوش ءِ ہلاپ ءَ جیکب آباد ءِ احوالکارانی نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوتگ۔ ڈسٹرکٹ یونین آف جرنلسٹ ءُ ڈسٹرکٹ پریس کلب ءِ چیردستی ءَ برجم بوتگیں زہرشانی ءِ نیام ءَ احوالکاراں پریس کلب ءَ داں ڈی سی چوک ءَ زہرشانی روانکے کشتگ۔ پاکستان ءِ ایف اے ٹی ایف ءِ گرے لسٹ ءَ در آہگ ءَ پد پاکستان ءَ 100 ارب کلدار ءَ گیش فائدہ رستگ۔ انٹیلیجنس بیورو پاکستان ءِ ایف اے ٹی ایف ءِ گرے لسٹ ءَ در آہگ ءِ واستہ 47 حساس رپورٹ ءُ 91 ارزشت داریں فائنینشل انٹیلیجنس سرپدی ءَ چہ اینٹی منی لانڈرنگ ءَ شیئر کتگ انت۔